نتقايمنا نيرنا تاتيل فحيخه عفي برك حدسين تباهيل تريرم سني غريفه منفساوي ابو جيدا حال قصيرم غبزيله مسور وراي بتري ايان قلام غحاريا خوينو ابخعي رئسخن كيتنخعي حرياي نعت بلكلا خيراي النابلكو حمباشا حيزي بنخعيتو جغراف مهللام شيغ عاتيري هويو فقدو مندر هادن مانتيله هادن زبئي خساد خطر صلعوت يزقو عمدري نجر قلعنت سرق قرات داماتكا نناي شويت فقريم حمسا كنخيد خساد خليلم حلوا دك اشندا خرعدا مسيلم عبي لبيمه شمتان فلطت زوفر خلكيم نجر نسنت مشت مدري انغولوتات الزبط خلكيم ناي هيوت وللا زصاغو خلكيم عزا قلعنت مقرت نسنت الزحلف خلكيم سمعي كزن تولكي ناي لبي فلفيلي ادو مننتي مقله مصوبو جمعان دا يسوس ميدا جنبلا دبري مختار جلاوديوس جرما خساودي يا سنبيلكي جبرو حديث عالم عداغا بعراي اندا مريم عداغا غرهنت عداغا لازاخي من درس واص الرايم معالتم عبيتي معالتم مناسي مخازن غنفرات عدا فقر ارهتايم ايكم قدمون يايلم ووقعين كحبا زبنون كبخوني بعين زربام ويو اندا تحدثو اندا طعم لازا اندا صراي مندر صو كبل قدنيو سب جملان تأثر غواغاخي مقلين ينزن كمزيش كعل الخلوم اسمرا سميناوي افريكا بهراوي مرب ادوليس وزتتات بناي اندا شاهي هوتيلات موزيقا اندا تخيفكو كمزي عندر كلو اغاغزه سيترف ودقتي تعزبله دموق صلمات ليتي كمزي زور كلهم بدحري مداقري سايعرختي بدحري مداقري صحاتي خوينو بساعات حلافي سب قسانت سينو معندار افموز خوينو لمو زبلي مقلي وي كزي صممم تمهاراي خويني عمص انتلمد جنا بغنو بهراو ونين تحنجد مستيات بيت تمرتي فنصحي قرقروس كولانا خخخي ارنغوادي بጫቀይ በትሪ ረዳት ፖሊስ ፈሪሄ ረብሻን ትሆን ሸበሮ እንክሊል عمص ተምሃሮ ዘሃድ መሉ ዘጽልለሉ ዝነበር ኩለሰ ወዮ መጽንዒና ወዮ እንዳድላይና ወዮ እንዳስላሰም ካምቦያ ሆይኑ መዕረፊ ናታቶም ናይቶም ሰብ ጊዜ መዕንደሪ ናይናተይ ሲጽናሕዋ መሬት ዋልካ ገደናና እንታይ ከም ዝሕለፍኪ ባዕልኽ ተናገሪም ስምዕስቲ መቀለም ወሳአናኳ ሰላማዊት ስፍራ ናይ ሰብ ክብራ ስፍራ ድምጺ ሰገናታ ተዋሒጡ ሰላማውነታ ተገልቢጡ ማእኸል መግረፍቲ ማእኸል ስቅያት ማእኸል ብኺያት በዓት ተአውያት ነብዓት አረሜናዊት ስፍራ እንዳመቁሕ እንዳጎማ እንዳበላህ ተኻራም ናይ 6-8 ቁጥር ቴስት መፈተኒት ናይ ተምላስ በራሚል መቀይዒት ሆይና ኢሎምዋ ሰሚዐዮም ኢዶ መቀለም بحق لي نزي كل قد سيركيو انت انا ما زبلكي خالي بلكن كم قدم كي مسلكي بقراز دنن بالوني مايدغني اندا جورجس حمبرتي من اسي سبورتاويت مقدس راديو انطلط الى سنبت كم زي صاغو خلا ناي سنت هيوت لمخونه زبن درغي ماخل حسوت دخونت موقعناي حسوت نغاريت داسنا ايسابا بعلات تهلو عسا قدم زنبركا تزاربنت تبحال افطريخام بتندو مبلكا تحقي ويس مفرح خانس خاون كيت اتوب چنقيم بالوني قد يلن ايتسلو يوم ايتستماسلين قدنيو معالتلو اب قدميم فح زبلو دقخي اخاخبكي وحن زحك تبليم بيزاخي مقلم افقال عخم شامفا بلوح كلوت خليلم اوحي بملقوم كلوت سليلم مس ممهرتي تسوز وعلى الله زنبركو مندر انتاي تبحالت لومي بمنتاي تطرطر اندا سرغوغب غوداسيوس وسط اربኛም قاري سبا مدر غرمبيت خوينا مقلس اينا دانيام مندر شماغلتات قشتهم سيابات اندا عرق اندا فتحي اندا رتعي قلقل اغر گدل تاي خوني لا تخون دق ابليتن تتمنطل انكو دباخاي مقلم قلبا خالب سامباخ غوتت قص زينبرو زبن غرهنت نخودو نيرنا تاخاخبنا عبيوس نؤسس خوينام خساد خويني لمو خما عدي
لومما انداتفتش ناي قصصر عردي مقلم ايوي اي تقاطري اب كبدي انتاي كم زبصحكي بعل خفردي ماي دبا علالا قلامينو اندا مريم دحان مع الحمسانام طياقي نبرون معندارنا خلكل خويني لومو نوري صتادوس حلو ابا مخنيت نبلبالكي خريم ابي وعلو تبهالو توم دقخيم ولح انتبلو انغولو جماع انتبلو انغولو دي حيشلكيم بلي انغول لج نبهال اللوم زنبرنا عخور داندير كيرغمخيم حدا بلي نغراي تاجلي ايدنا نخسادكيم اره بزحات انداتات مقله شغوتات مايليحا من داغابر عبد السلام اندا خلانتيس معراب عيني بلينا سوح نغس مهندي زياتو غورناتا زبن سغورو فراس رموتات ابو نير لازا فقودو غزام ابو نير وقعي فقودو صقعيم ابو نير دمر فقودو مندر اندستري انداتروتا كاب ايدنا افنابرا ناي هيوت سببام مقله غزان تفرس ديا يهرس بترو ديا بهتاي ملس بعلت عدائخي حزيونا تلخي صقماي سجرن رئس خناد ننقي كاب قلعنتي تحيزه مفرحيتي صقعيلن تحلفنا بيت تمرتيم ارمع مع مقاوح سنسلت سميعي نيه نزن وتهدرات رئي سب كاب حقفي ان تمشت كاب عداغان تسقل فتح خركب لعل تحتين تمساقل النار اخو زصلاتي صواق هدمخي مقله مدراويت سيول كارشلخيم كمي بلا نجر كمي خوني شودناو قعنا نرى قداينا خرشلم دبل درافاي حروم كي حتى كي مقاله فليت اللخو كله خنتاتا تزنتي لأيو ازي كله زانتام اهم مقاله كمي حزبالي كم زحزي فاتخ الليلو بيزا ورق او سرحيت اوبريشن اقازيم كم تقدم كي مسلكيم اي حاوي مولا طيوتو دون ولا النابل كوزماري كم تقدم كي مسلكي روحوس اود امت بروح دست الى خربيت اب كلام درياب سوتاري مقلم كم تقدم كي مسلكي بتمهرا يزلخم كم تان ويان الدالخي حنك فدي ململكي سنخني بناي سرعات قالسيز فتنكني ايطلم كون حدرخي الله ايه فداي حنخي ودخيم مقلبام ننويح اوانات دمصي حريمكيم كاب ورحتات لبحت لكاتيت مريصم رچت حرنت دغ حشق نصانت حيزم بخ انت بلك انتاي بلك مقله ارنتاي بلكيم ناي زمنات عردي مدراوي سيول تفنصحو حران توصو دقخي فق دبلكي بتحواس كيف دبلكي هدس دس قد يلن خالق جزت نجرني بعلوانينيه قد يلني ماتشم مقله يبلكن دمسي اسرات سكيات نصحان زيغاتات سمعنا زخفل مسواتي خفيلنا ناي نصانت نفاس نزحرمم بتخوان بقنطي بمرمرا بتريس تمطدمم اسكرين نسترفو زيغاتات مقح سنسلتهم بتخنام غرغرات ريكوالاتات سغيرنا ناي نصانت اير كتنفسو غما حرنت كلابسو سديرنا تنمص نابكار شلخيم نزي امن سب امين خيم اوبريشن اغازي تتعناق فينيرخي عدي مبلكخن ملقب مدحنتي مربتي مبلكخن عدي مننتي متقايمنا نيرنا كساب على تموتيم اي جبر كيون مقله لبطريخيم سنخنا برخنياتات دقخي امينخي قطان فتل حقي كمرصكيم تساننا قديم بحبار لنا اب حدا غدنام انت انمو عبدور برخاتات عدي خويني اميدا عدبي ويني ابغون حزبي وغيني برصيره افمو زقنعي بقدلي ويانه بقال سخوريعم لومين اخي صباحنتن خالوت كماخي دمصي حرنت كسمعيه ابزلو خلي بيني اي نبر كنت مالي بيني اي كون لومي صباحون استباهلين ابغوني تسليفو مالو دقق عزيم سطيمنا كن حزينا نسخون حزيم صباح خو صباح مسبره دموق صلمات مسوغحي كنمصك انا حبيرنا شق عوت وياننا عاتيرنا غوفلا ميديام غوفلا حسابات